السلام علیکم، منا دورجان اسلم، وش اتکے مئے چینل ءَ۔ برے برے مارا انچو لگی کہ اے چیز یک انچیں مئے گوما سچویشنے بیتیں، ما انچیں سچویشنے فیس کناں کہ مارا انچو لگی کہ اے چیز پیسرا بھی بوتا۔ انچو کہ یک رندے من نشتگ اتوں، منی سنگتانی کرا نشتگ اتوں، سنگتانی گوما گپا اتوں، منا انچو لگت کہ انو ما ہرچی گپا اوں، اے پورا ما اے گپ پیسر بھی سنگتے گوما جتگاں، انچو ما نشتہ بوتگاں ہمے وڑ، او ہمے وڑ کہ بچک کشا چہ گوزگاں، انچو بچک کشا چہ گوزگ بوتگاں، او انچو کہ ادا گوات چلگئیں، انچو گوات بوتا، دنز بوتا۔ اے سجیں سچویشن پورا لہتیں، اے کہ لہتیں سیکنڈ اے ٹیما کہ گوستا، منا انچو لگتگا کہ اے سیکنڈ پیسرا بھی گوستگاں، اے سیکنڈ پیسرا بھی بوتگاں، بلے کدی بوتگاں، اے چیز یاد نہ اتیں، اے چیز بالکل یاد نہ اتیں۔ نوں سوچے سوچے انچو وڑ ذہنا کار بندے، بلے یاد نہ۔ اے وڑیں بازیں سچویشن منی گوما اتکا۔ یک سروے مطابق ءَ دنیا ءِ 80% مردمانی گوما دیجاوو بیتیں۔ اے چیزاں ما گوشاں دیجاوو۔ دیجاوو یک فرینچ زبان ءِ لفظ، ایشی مطلب بوتگیں چیز یا کہ گوستگیں چیز یا کہ دیستگیں چیز۔ ایشی مطلب ہمیش انت۔ او اے سروے مطابق ءَ 7 سال ءَ چہ 10 سال ءِ گونڈو کہ استاں، ایشانی گوما اے چیز، اے سچویشن بالکل بھی فیس نہ بی، اے فیلنگ ایشانی توکا بالکل بھی نہ اتیں۔ آں، 10 سال، 10 سال ءَ تک بگر تاکہ 25 سال ءِ مردماں اے گونڈوانی توکا گیشتر، سجیں چہ گیشتر اے چیز کیت دیما کہ اے چیز پورا پیسرا بھی بوتگاں، خاص کر کے 15 سال و 25 سال ءِ اے دہیں سالانی درمیانا مردمانی توکا گیشتر اے فیلنگ کیت کہ اے پورا پیسرا بھی بوتا۔ نوں ما شمارا گوشاں کہ سائنٹسٹانی مطابقا اے چیز آخر چی یے؟ اے چونیں فیلنگے کہ مارا کیت؟ من زانی شمئے چاروکانی توکا بھی بازیں مردم ہستیں کہ آنی گوما بھی ہمے وڑ بازیں سچویشن اتکا کہ تئی خیالا اے پورا پیسرا بوتا منی گوما۔ اے چیز آخر چی یے؟ نوں اے چیزاں چو کہ ما شمارا گوشت، سائنٹسٹ ءَ نام داتا دیجاوو، اور اے دیجاوو مئے شمئے 80% مردمانی گوما بوگا انت۔ اور ایشی وجہ چی انت؟ سائنٹسٹ چے گوشاں؟ اے چیزاں نوں ما شمارا گوشاں۔ سائنٹسٹ اے چیز، ہمے چیزا گوشاں کہ اے مردم کہ وپسی واب گندی، نوں ہمے وابے گندگے وجہ چہ مطلب مردم یک وابے دیست کہ وابے توکا اے وڑ اے وڑ بو۔ نوں یک عرصہ ماہ، 2 ماہ، سالے گوست، نوں ایشی گوما مطلب ہمے وڑ ریئل بو۔ نوں اے مردم انچو سوچی کہ اے پورا منی گوما بوتا۔ اولی ہمیشی ڈریمزانی وجہ ایں، وابے وجہ ایں کہ وابے توکا اے چیز دیستا، پر رندا بوگیں تو شے اے چیز منی گوما بوتا ریئل ءَ، تو انچو مننے۔ اور دومی وجہ ہمیش انت کہ اے درستیں چیز تو پیسرا سوچتگاں کہ مطلب تو انو نشتگے سوچگا ئے کہ اے وڑ بیتیں، اے وڑ بیتیں، انچو پدا ماہ 2 ماہ گوست، پدا انچو ریئل ءَ بو، ہمے سچویشن فیس بو تئی گوما، نوں پدا تو سوچے پورا اے درستیں منی گوما چیز بوتگاں۔ اے چیز استا اصلا تو کہ تھنک کنگا ئے، چیزے سوچگا ئے، اے درستیں چیز بے حال نہ باں۔ اے درستیں چیز تئی سب کانشیس مائنڈ ءَ رواں ننداں۔ رندا کہ ہمے وڑ تئی گوما بیتیں، تو گوشے اے وڑ پورا منی گوما گوستا، منی گوما بوتا۔ بلے منا ہوش پیداک نہ بوتا، ہوش پیداک نہ کہ کدی بوتا منی گوما۔ ہچو ہوش کنگ ءِ کوشش کنے، ترا یاد نہ کہ کدی بوتا منی گوما۔ نوں سائنٹسٹ ءَ وا ہمے وجہ گوشتا، بلے سائنٹسٹ ءَ مضبوطیں یا شریں وجہ گوشت نہ کتا اشانی۔ انوں سائنٹسٹ ءَ فی الحال ءِ واسطہ ہمے دوئیں سئیں وجہ داتگ ایشی ءِ کہ دیجاوو ءِ وجہ ہمیش انت۔ او باقی اسلام ءِ توکا اے چیز مارا اسلام بھی نہ گوشیت کہ مطلب پنرجنم وغیرہ۔ بازیں مردم ہستیں کہ گوشاں پنرجنم ءِ وجہ بیتیں، مطلب پیسر ءَ مئے جنم ہستیں کہ جو ہندوانی وڑا و دگہ باقی مذہب ہستیں کہ آ بھی انچو گوشاں کہ پیسرا، بلکہ پیسر ءِ جنم ءَ مئے انچو بوتا، انو پدا بوگا ایں، ہمے واسطہ ما گوشاں اے پورا پیسرا مئے گوما بوتا، اصلا اے پیسر ءِ جنم ءَ مئے گوما بوتا۔ اے وڑ نہ ایں۔ ما، مئے مسلمان اے پیسر ءِ جنم منم نہ منی، او ما نا کہ سائنٹسٹ اے وڑیں چیزے منی کہ پیسر ءِ جنم چیز۔ نوں لاسٹ ءَ من شمارا ہمے چیزا گوشگ لوٹاں کہ دیجاوو ءِ پراپر ریزن تنجری نیاتکا۔ پراپر ریزن کہ کیت ایں، مئے شمئے درستینانی پدا دیما بیت کہ ایشی اصلی ریزن چی ایں او بنیادی ریزن چی ایں۔ بلے انچو سائنٹسٹاں اے درستیں گپ جتگاں۔ او چلو یک فیکٹ و لہتیں ہمچینانی گوما سائنٹسٹاں اے چیز درستیں گپ گوشتگاں، انچو کہ دیم وا گپ نہ جناں۔ چلو، نوں ہمدا چہ ما زانت کہ دیجاوو چی یے، مرچیگیں ویڈیو توکا ما زانت۔ او اے نارمل ایں، اے وڑ ہرگز ما سوچے کہ دیجاوو یک ایب نارمل چیزے، مردم ذہنی بیماری شکار ایں کہ اے وڑ یا وڑ، اے نارمل ایں۔ انچو کہ سائنٹسٹ گوشتا 80% مردمانی گوما بیت ایں وڑ۔ او باز سچویشن کیت ایں وڑ بیت، کدی سال سر لگی، کدی ماہ سر لگی۔ چلو، نوں ہمدا چہ مارا اجازت بدیے، مئے ویڈیو شمارا دوست بو لائک بکنے، اگاں شمارا کمنٹ چیز، اگاں شمارا گپی چیزے ہستے کمنٹ بکنے، او اگاں شمارا ویڈیو دگہ ٹاپک لحاظا شما یک ٹاپک دات کنے مارا کہ اے ٹاپک سرا یا کہ شمارا یک چیزے سمجھا پیداک نہیں، شما آ ٹاپک مارا گوشت کنے، ما شمارا دیمے ویڈیو توکا ہما ٹاپک سمجھائینا، او مارا ریکمنڈ بھی کت کنے ٹاپک، او مئے ویڈیو لائک بکنے اگر شمارا دوست بوتا، مئے چینل سبسکرائب بکنے اگر شما تنجی سبسکرائب نہ کتا۔ اللہ پاک تے۔